عملکردندن یوخ. شهرداری‌دیر، شورای شهری‌دیر. یعنی بیر-بیریندن بدتر. اردبیلده یئددی نفردیلر. آقای صفری، بیر ده خانم نهاوینی وار، فیکیر ائله‌ییم. شورای شهرین نئچه دنه عضوو وار؟ فیکیر ائله‌ییم، آلتی دنه. نئچه نفرین تانیییرسینیز؟ والله هئچ بیرینی تانیمیرام، ولی طی آمار آلتی دنه ائشیتمیشم و بئش-آلتی دنه اولا بیلر. آیا عملکرد شورای شهردن راضی‌سینیز بو نئچه ایلده؟ خیر، راضی دئییلم. شورای شهر نئچه دنه عضوو وار؟ شهرهای متفاوتده فرق ائدیر، و فیکرم اردبیلده یئددی نفردیلر. نئچه نفرین تانیییرسینیز؟ دقیقاً اوچ نفر یا دؤرد نفرین تانیییرام. آقای عباس‌زاده‌نی تانیییرام، آقای پوراسکندر قبلاً وار ایدی، آقای صفری ایدی و عرض او بیلر، حضور ذهنیم یوخدور. عملکردلریندن راضی‌سینیز؟ عملکردلری واقعیتده در حوزهٔ مدیریت شهری و به قول بو حوزهٔ شورابیلده قابل قبولدور، یعنی عملکردلری. شورای شهرین نئچه دنه عضوو وار؟ شورای شهرین بئش-آلتی دنه فیکیر ائله‌ییم. نئچه نفرین تانیییرسینیز؟ ادبویته‌دیر؟ یوخ، تانیمیرام والله. عملکردلریندن راضی‌سینیز؟ بیر شئی اوچون گؤرمه‌میشیک. شورای شهرین نئچه دنه عضوو وار؟ فیکریم یئددی نفردیر. نئچه نفرین تانیییرسینیز؟ آقای صفری، بیر ده خانم نهاوینی وار، فیکیر ائله‌ییم. عملکردلریندن راضی‌سینیز؟ خاص عملکرد گؤرمه‌میشیک. شورای شهرین نئچه دنه عضوو وار؟ به نظرم یئددی دنه. نئچه‌سینی تانیییرسینیز؟ بیر تعدادینی تانییوخ. بیر زحمت اسامی‌سینی بویورون. بلی، آقای انصاری‌دیر، آقای غلامی‌دیر. بلی، بونلار ذهنیمده وار. عملکردلریندن راضی‌سینیز؟ خیر، راضی دئییلم. هئچ بیرینی تانیمیرام، هئچ بیری ده واقعاً هئچ بو اوستانیمیزا مفیدیت دئییرلر، ثمر دئییرلر. عملکردلریندن عملکردندن یوخ. شهرداری‌دیر، شورای شهری‌دیر. یعنی بیر-بیریندن بدتر. ایندی واقعیتی، آدام بیر بئله قارلادی، بیر ذره نمک کوچه‌لره، قوجا، زنن، اوشاق، بؤیوک ییخیلیردی، فلان ائله‌ییردی. مجبور ایدیک اؤزوموز. هئچ شورای شهردن بئله کارایی‌لاری یوخدور.